ٻیٹھے ہو؟ کے لالا، خیر ہے؟ مونجھا لڳدا پئیں۔ خیر ہے وی سہی تے نی وی سہی۔ کیوں؟ ہک نمبر I, شادی والا نال اس وار کیتی ہم ڳالھ۔ ہاں۔ زونگ the number I کہ پتہ نہیں ٹیلینار دا آئی، او ڳئن ݙے تے انہاں نال اڄ دی میں فائنل کیتی آئی۔ ہاں۔ نمبر فٹ ڳئے میݙے کول تے میں تاں زبان کر کھڑاں تے وت مزہ نہیں آندا۔ گھنٹے ٹینشن وچ کھڑوتا ہے۔ نمبر فٹ ڳئے۔ ٻیا کہیں کوں ݙساں نہ ݙساں، میراثیاں کوں تاں ݙساں چا، متاں وت دول چا کے آ ونڄن۔ سروس دا ہی مسئلہ ہے۔ اللہ کریسی کناؤں نہ کناؤں آ ویسن، گھر تاں سیاݨ دن میݙا۔ گھر سیاݨ دن اللہ۔ اگر گھنٹی آ ڳئی نا۔ ہاں۔ ہر کوئی گھنٹی آ ڳئی۔ نواں نمبر ہے کوئی۔ السلام علیکم۔ ہاں، وعلیکم السلام۔ ملنگی الیندا پئے ہو؟ جی، جی، ملنگی الیندا پیاں۔ یار، سروس دا مسئلہ، ہک تاں آواز نہیں آندا۔ ہیلو، تہاکوں پتہ تے ہے نا، ساݙی شادی شروع آئی، او ساݙی فوتگی تھی ڳئی ہے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، ساکوں پتہ ہے، شادی تہاݙی ݙوجھی تریجھی ݙیہاڑ شروع پئی ہے۔ 12 وڄے جنازہ ہے، 12 وڄے۔ ہک تاں آواز دی سمجھ نہیں آندی، آواز کٹیندا ہے۔ تے ٹینشن نہ گھنو، اساں 12 دے لڳ بھڳ آ ویسوں انشاءاللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی حال؟ اوکا ٹینشن کونی میݙا بھرا۔ اچھا۔ جیڑھی ٹینشن وچ کھڑا نا، او پوری تھی ڳئی۔ اصل انہاں دی گھنٹی آ ڳئی ہے۔ شکر ہے۔ نمبر پھٹائی کھڑا ہم۔ ہاں۔ توں ونڄ، انہاں نال ٹائم برابر ہے ساݙا۔ توں ڈھول چا، ہاں۔ تے بسم اللہ کروں تے نکلوں۔ ہاں، نکلدے پئے۔ ہاں، ہاں۔ چاہیے نا؟ جلدی آ، تکھے آ۔ لالا، ڈھول چا کے آیا؟ ہاں۔ میں نکلوں موٹر آ ڳئے ہیں؟ ہاں۔ ہاں۔ کام لڑا ہے وی؟ کام لڑا ہے، توں چلا۔ بس ٹھیک ہے، میں چلا نا۔ ہاں، ٹھیک ہے، میں کھڑوتا۔ آ واہ۔ آ ٻہہ ڄلوں۔ اڳوں ڳپلا ہے ہی سہی نا، سدھی ڳالھ ہے۔ اڳوں میں نے کوئی کھلے پیسے کرے نے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ تے بات جیویں ہوسی کر گھنسوں، ہیں؟ ٹھیک نہیں؟ ہاں، ہاں۔ تیݙی اپݨی قسمت میݙا بچہ ہے، تیݙیاں بھیݨیں تیار ہن تیݙی گھڑولی بھرݨ تے۔ گوانڈھیاں کوئی پتہ کائنی، تاں کوئی اعلان شیلان والا مسئلہ کروں۔ ہا میݙا پتر، کتھاں ڳلیساں تیکوں؟ گھر تاں اتھائیں کتھائیں آئی۔ کیڑھا اے؟ جیکا کھڑ میں پتہ کرے نا۔ ہاں۔ تھوڑا لیٹ تھئے ودے ہیں، اللہ دا بندہ۔ ہاں، بسم اللہ کر۔ سہرا تیݙا ڳاواں وے، شہزادہ بناں، وے سہرا تیݙا ڳاواں وے۔ ساݙی فوتگی تھی ڳئی ہے بھائی، میݙا جوان پتر مر ڳیا، توں تاں سہرے میرے تے کھڑ ڳیا۔ فوتگی؟ تہاکوں شرم نہیں آیا؟ تہاکوں اطلاع نہیں؟ گھنٹی تے آکھا نہیں جو 12 وڄے آ ونڄے۔ میں تو پتہ میݙا 12 وڄے جنازہ ہے پتر دا۔ او ہو ہو ہو۔ پاگل تاں نہ ہو۔ لالا، اسے لالا کٹیندا حساب کیڑھا پتہ جو تیں اے ڳالھ کیتی۔ میں تاں تہاکوں جنازے دا آکھا ہے۔ لالا ݙاڈھا کم تھیا ہے۔ توں فکر ہوا، توں خوشی غمی تے وت بھیݨ بھراویں نے تے لڳی آئی۔ مسلمانی تے ہے نا۔ بالکل، بڑا ارمان لڳا ہے یار، انہاں دی فوتگی تے۔ یار، میری ڳالھ سݨ نا۔ ہاں۔ اے سارا سروس دا مسئلہ ہے۔ بالکل، سارا سروس دا مسئلہ ہے۔ اگر سروس سیٹ ہوندی، ہاں۔ اساں ڈھول چا کے فوتگی والے گھر کوئی خوشی کول آئے ہیں۔ اچھا، ٻیا مسئلہ ہے۔ آل پاکستان دے وچ سروس دا مسئلہ ہے، لیکن ایݙا کونی۔ جیڑھا کوٹ ڄائی دے وچ سروس اکا بوکھل بݨائی کھڑی ہے۔ ہاں، اکا کائے۔ اکا ہک سگنل نہیں آندا، وت ٹیلینار دے سماں بدلاؤں، وا سارے زونگ کروں، جائز کروں۔ ہاں، وت ٹیلینار تاں چھوڑݨا پوسی، پورے کوٹ ڄائی چ ٹیلینار دا مسئلہ ہے۔ ہݨ ݙیکھ کیݙی وݙی خوشی دے وچ۔ انہاں شوداں دا، انہاں اطلاع، میں کجھ میں آکھاں تاں ٻئے ہی میں چک کے آ ویسن خوشی دے حصے۔ چلو میں نے ݙیکھاں وت ہݨ فکر ہے۔